Bonjour mes amis, ça va? J'espère que vous allez bien. مرحبا بكم اليوم فيديو جديد. دونك هاد لا فيديو معمول خصيصا les étudiants ديال فاكولتي الاس 1. بون في هاد لا فيديو غادي نهضروا على لو موين اج. ديفينيسيون ديال الموين اج اكزاكتومون شنو وقع في هاد لا بيريود. D'accord. Donc le moyen âge. Le moyen âge est une période de l'histoire de l'Europe. داكوغ هاد الشيء فين وقع في اوروبا في واحد الفتره. est une période de déclin d'immobilisation, فتره ديال انحدار وتوقف. Le mot moyen âge a inventé par le poète italien Petrarque. donc هاد لو poète italien Petrarque هو اللي عرض عليهم هاد الكلمه ou bien هاد التسميه le moyen âge. Elle située entre deux grandes périodes, l'Antiquité et la Renaissance. هو كان في واحد شهد جوج ديال الفترات، شهد الفترة ديال العصور القديمة وعصر النهضة. La majorité des écrivains du XVIIIe siècle parlent de cette période comme une période obscure. الأغلبية ديال الكتاب ديال القرن 18 ميلادي هدر على هاد الفترة على أنها فترة مظلمة obscure. دونك نظرا لشنو طرا فيها، يعني لا غير لا فامين كاع داكشي الخايب اللي شهداتو هاد الفترة. contre les écrivains du 19e siècle après qu'ils ont lu l'histoire de l'Occident. Ils ont constaté qu'elle est une période contient des bons éléments. دونك على عكس الكتاب ديال القرن التاسع عشر اللي شافوا على انها كانت فتره مزيانه. داكوغ. ومن بعد ما انهم قراو قصه الغرب يعني شافوا انها كانوا فيها بزاف ديال لي زيرمون مزيانين. par exemple comme la transition de l'art roman à l'art gothique surtout au niveau de l'architecture. يعني شافوا أن الانتقال من الفن الروماني أو الرومانسكي إلى الفن القوطي يعني هذا كان اعتبروه أنه واحد المرحلة مزيانة سيرتو في الاركيتكتور، في البناء وفي التزيين ديال القصور، يعني بزاف ديال الحوايج تراو زوينين في هذه الفترة عندهم هما. D'accord. Le Moyen Âge est mal défini dans le temps. Ses dates de début et de fin sont arbitraires. بالنسبة لي دات امتى بدا هاد الموين اج امتى سالا غير محدد، كل واحد ومنين معتبرو بدا وفين معتبرو سالا، يعني كانت التحديد ديال السنوات ديالو اعتباطية arbitraire. Elle commence au 5e siècle avec la chute de l'Empire romain. Et il se termine au 15e siècle avec l'essor de la Renaissance italienne. Donc هنا شافوا أن بدأ في العصر في القرن الخامس مع سقوط الإمبراطورية العثمانية حتى القرن الخامس عشر مع صعود عصر النهضة. Et aussi où l'apparition des nations modernes ظهور الدول الحديثة. La découverte de l'Amérique par Christophe Colomb en 1492. كاين اللي يعتبروا انه سالف من اللي اكتشف كريستوف كولومب امريكا. D'accord. Cette période est subdivisée en trois parties. يعني مقسمه لثلاثه ديال les parties. Le Haut Moyen Âge, le Moyen Âge central et le Moyen Âge tardif. Alors, certaines caractéristiques du Moyen Âge. Expansion des christianisme، توسع المسيحية، يعني هادو شي حوايج اللي تعرفوا في هاد لا بيريود. Survivance de l'Empire byzantin، بقاء الإمبراطورية البيزنطية، يعني حافظات على البقاء ديالها. L'expansion de l'islam، توسع الإسلام. Des populations et des urbanisations، يعني قلة السكان.
création de l'Empire franc et son déclin sous les pressions extérieures. إنشاء إمبراطورية الفرنجية وانهيارها تحت ضغوط خارجية. Le Moyen Âge. Donc, دابا غادي ندوزو واحد الريزومي، داكوغ، بتيت ريزومي اللي عرفها هاد الموين اج وشنو فيها. دونك في لا فيديو الماجي ان شاء الله غادي نهضروا على لو موين اج بوحدو، موين اج سنترال بوحدو، اي اوسي لو موين اج تارديف، داكوغ. دونك دابا كنديرو ريزومي على لو موين اج كامل من الاول حتى الاخر. الوغ cette période d'instabilité où on avait des luttes des empereurs qui ont été assassinés. هاد الفترة ديال عدم الاستقرار اللي شهدات اغتيال العديد من الأباطرة. Donc des empereurs qui ont été assassinés. Assassinés اغتيال. L'Empire romain a perdu ses forces économiques. الإمبراطورية الرومانية فقدت القوة الاقتصادية ديالها. La séparation dans l'Empire romain ont divisé en deux parties. هنا روما تقسمت لجوج ديال المناطق. L'Empire romain d'Orient et sa capitale est Byzance. ولات عندنا دوريان اللي العاصمة ديالها هي بيزانس. و l'Empire romain d'Occident et sa capitale est Rome. والحديثة اللي العاصمة ديالها هي روما. Cette séparation marqua la fin de l'Empire romain. هاد التقسيم ديال روما ou bien الإمبراطورية الرومانية هو اللي أدى للنهاية ديالها. Rome était attaquée par Goths qui ont effectué de campagnes barbares. هنا روما علنوا عليها القوطية الحرب بالمساعدة ديال البربر. Rome va chuter sous les coupes de Goths. هنا روما عرفت النهاية ديالها من تحت طلقات القوطيين. Après la chute, on a assisté à l'apparition des États minuscules qui ne vivaient pas longtemps. بعد السقوط ديال روما شهدنا ظهور دول صغيرة اللي مع الأسف ما حياتش طويلا، يعني ما صمدتش طويلا تما. La naissance des États vers 13e siècle qui ont une grande superficie avec un gouvernement central. هنا ولات عندنا ولادة ديال دول لها مساحة كبيرة ومع حكومة مركزية، gouvernement central. D'accord? Donc, le résultat était une puissance militaire, une économie solide pour garantir les échanges commerciaux. وهنا كانت النتيجة قوة عسكرية واقتصادية، دونك قوتين عسكريتين واقتصادية يضمن تبادلات تجارية، كتضمن لنا تبادلات تجارية. وشنو وقع عندنا في هاد لا بيريود. دونك هنا دي روا دو لا رينيسانس ان فرانس، هنا ملوك في هاد الفترة ديال لا شوت رومان. دونك طلعوا عليهم مزيان. ميرسي، انتظروا الفيديو الجاي اللي غادي يهضر على التقسيم ديال هاد لي بيريود ديال لو موين اج، موين اج سنترال اي تارديف. ميرسي بوكو et à très bientôt.